واجہ سوال تئی گوں میں سوال اشن کہ یکے اشن کہ اسلام ءِ توکا سہر ویسے ہی مرد ءِ واسطہ حرام ہے الا جنینے گا، بلے لتے مردم سہر ءِ گڑی بن، باز گڑی راڈو استیں، سہر ءِ جو استیں کلر داتگاں۔ اور باز مردم را چین بھی دستاں اور چین گوراں بھی سہر ءِ جو استیں کلر داتگاں۔ سہر ءِ یعنی آپا چہ کلر داتگاں۔ تو اے کہ سہر ءِ گورا کنگ حرام ہے، اے بھی ہمیں وڑ لاگو بیتے ہیں آئی سرا؟ جی محترم، اللہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ وتی امت ءِ مردینانی سرا سہر ءِ استعمال کنگ حرام قرار دات کہ منی مردین، منی امت ءِ مردین آ سہر استعمال کت نہ کناں، چاہے آ لاکٹ بہ بی یا مندری بہ بی یا کجام گڑی بہ بی، ہرچی بہ بی۔ اور وتی امت ءِ جنینانی واسطہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ آئی ءَ اجازت دات۔ تو چونکہ ہرچی کہ آ گوں سہرا تعلق داری، چاہے سہر ءِ آپ ایں یا سہر ءِ جند ایں، سمجھے نا، تو آئی استعمال کنگ مردین بایدیں مکنتے، پرچا کہ اودا نص موجود ایں سہر استعمال ءِ، اللہ نبی صلی اللہ علیہ وسلم حرام قرار دات۔ تو اے آفا سہرے گا مردم ہمائی سرا قیاس کن، پرچا کہ گوں سہر جنسا ایں، گوں چما سہرا چہ در اتکگ گوں، چاہے آ گولڈن بہ بی یا کہ وائٹ بہ بی یا کجام شکلے بیتیں گوں، سمجھے نا۔ پرچا کہ اللہ نبی فرمائے، الحلال بین والحرام بین۔ حلال ہو واضح ایں، حرام ہو واضح ایں۔ اے تو حرام واضح بو کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم مردیں آدم سرا سہر استعمال منع فرمائیں تو حرام قرار دات کہ مردیں آدم سہر استعمال کت نہ کن، اے بین ایں، واضح ایں۔ وبینہما امور مشتبہات، حلال و حرام درمیانا لہتے امور ہستیں کہ آ مشتبہاں، نہ حلال شریعتا گوشتگاں، نہ حرام گوشتگاں۔ مردم شک توکا ایں، باریں حرام یا حلال۔ سمجھے نا؟ نو مردم بچاری کہ آیا اشی اصل حرام ایں، تو گڑا آ مشتبہ گمائی گوں تشبیہ داری گوں، گڑا مردم آئی سرا ہما حرام حکما دن۔ کجا تو گندے سمجھتے نا کہ یکے حلال ایں، سمجھے نا؟ تو ہما تشبیہ مردم پدا آئی سرا حلال حکما دن۔ تو اللہ نبی فرمایا، والحلال بین والحرام بین وبینہما امور مشتبہات، اے دوئینانی درمیانا لہتے امور ہستن کہ آ شک توکایاں۔ فمن استبرأ، سمجھے نا، یعنی ومن وقع فی الشبہات وقع فی الحرام۔ ہر کس کہ شبہات توکا کفت، یعنی شبہاتی اہمیت چے نہ کتا، آئی سرا عمل کو، بزاں آ حرام توکا ملوث بو۔ سمجھے نا؟ آ چیزے کہ شک توکا آئی یلہ بدے۔ ما یقین طرفا بیا کہ آئی طرفا ترا یقین ایں کہ واقعی حرام ایں، جائز نہ ایں۔ تو ہرچی کہ سہر استعمال ایں مردین واسطہ، تو آ وڑیں گڑیے یا مندریے کہ آ سہر آفا گوں آئی ءَ سمجھے نا چے کنگ بوتا، تو آ بایدیں مردین آئی ءَ استعمال مکن۔ جنین واسطہ جائز۔